ڪهڙي ڪيان تعريف مان منهنجو لکن ۾ يار آ ڪهڙي ڪيان تعريف مان منهنجو لکن ۾ يار آ. اڙي رمو اڄ وڏو خوش لڳو پيو آهين خير ته آهي. اڪ نه ان ۾ وڏو راز آ توکي ڪهڙي خبر. اڙي رمو ان ۾ ڪهڙو وڏو راز آ جيڪو مون کي نٿو ٻڌائين ٻڌائيندي ته خبر پوندي نه بابا. اڙي اڪ نه مون واري استاد جو نئون البم آيو آ اهو مشهور ويو آ بهترين گانا اٿس. اڇا ڪهڙو استاد آ تنهنجو ممتاز مولائي يا شمن ميرالي. نه بابا اهي استاد منهنجا ناهن. باقي ڪهڙو تنهنجو استاد آ جنهن جو ايڏو وڏو مشهور نالو ۽ ايڏا مشهور گانا ڪهڙو آ. سنگر وحيد علي کوکر صاحب. وحيد علي کوکر صاحب ڪهڙو آ يار مون ته ناهي اڄ تائين گانا ٻڌا اهو تو وٽ آهن ان جا گانا. مون وٽ ان جا گانا آهن موبائل منهنجو چارجنگ تي لڳو پيو آ مان توکي پوء ٻڌايان ٿو. اڇا اهو پوء مون کي اهو ڇا چئبو آ اهو. زيپيا زيپيا. اها پوء مان کي گانا تون پنهنجا اهي استاد جا زيپيا ڪري ڏجئين. ها پوء ڪري ڏيندومانء خبر ٿي آهي ڪاٿون جو. ڪاٿون جو آ. راڻيپور گمبٽ جو آ. واھ سائين واھ اهو پوء استاد ڪڏهن مون کي ڪڏهن تون ٻڌائي جو منهنجو به استاد آهي. نڀاڳا سدائين ائين بس لڪائيندو وتو هوندو آ هر ڳالهه. بابا توکي ملائيندس مان سنگر وحيد علي کوکر صاحب بس ٻه ٽي ڏينهن تون صبر ڪر بس مان رابطو ڪيانس ٿو پاڻ ايندو چيس پاڻ هلداسيس اتي ملداسيس راڻيپور گمبٽ ۾ هوندا پروگرام هوندا آهن ڏاڍا هوندا آهن پوء جتي پروگرام هوندو آهي نه مون کي ٻڌائيندو آهي ته مانجو پروگرام آهي هتي هاڻي پهرين ڪراچي ۾ پروگرام هيس. اڙي رمو هاڻي جاتي پروگرام ٿئي نه ماکي ضرور وٺي هلجئين نه ته تنهنجي خير نه هوندي. حاضر بابا حاضر اڪ نه بس تون تيار رهو جڏهن سنگر وحيد علي کوکر صاحب ايندو نه پوء مان توکي ٻڌائيندس جاتي پروگرام ٿيندو آهي نه ماکي ٻڌائيندو هوندو آهي پوء پاڻ گڏجي هلداسيس. ٺيڪ آ رمو ٺيڪ آ پر ضرور وٺي هلجائين ٺيڪ آ. ها ڪن ماکي ٻي ڳالهه ياد اچي وئي هڪ ڏينهن سائين ڇا ٿيو هوٽل تي ويٺو مستاج گانا ڳايان پيو ماڻهو نوٽن جي برسات وسائي ڏني سائين. واه سائين واه نوٽن جي برسات. ها ها. واه سائين پهريون سنگر ٻڌو آ جن جو شاگرد ۽ هوٽل تي وڃي ته ائين نوٽن جي بارش هجي. واقعي پوء سنگر سنگر آ وحيد علي کوکر سائين بهترين سنگر آ پوء ان سان لازمي ملڻو پوندو. ٺيڪ آ ها ائين ئي ڪنداسين پوء جڏهن پروگرام ٿيو پوء توکي ٻڌائيندومانء. ٻڌائيندئي لازمي چوري چوري نه هليو وڃجانء تون ته اونئن ئي ڪوڙو آن ڪوڙ ماريندو آن. نه بابا هي هٿ ٿو ٻڌائين توکي مان وٺي هلندس.